ተፈተቲ ማእዘር ሰማይ እዚ ምስክርነት እዚ ኣብ ምስ ስድራ ቤት ዳህላክ ኢና ዘለና። ናብ ዳህላክ ሓፍተይ ክምለስ ከ ዳህላክ ንልዋም ካብ መጀመርታ ግዜ ክሳብ ሕጂ ምሳኺ እያ ዘላ ብኸመይ ግን ክትዕቅብ እያ ወሲንኪ? ክብርን ኣምላኽ ኹን የሱስ ጎይታ እዩ። ሎም ናባይ ዝመፀትሉ ግዜ ኣብ ቸርች ኢና ተረኺብና፣ ኣብ ቸርች እየ ዝፈልጣ ማለት እዩ። ብዛዕባ ምድን ኣይፈልጥን ነይረ እና ፕሮግራም ሰዓት ክልተ ጀሚሩ ሰዓት ሽዱሽተ እዩ ዝውድእ ነይሩ። ሕጂ ልዋም ክትካፈል ኢላ ኣድያ መፅያ ክትካፈል ኢላ ኣክሽዋር መፅያ ምን ኣፍልጦ ኣይነበራ። ሕጂ እንታይ ዝርአነ ኣገልጋሊ ፍቓዱ ያቆብ ዝበሃል ኣለና ክትከይድ ስለዘይ ምሸት ምስ ኮነ ዓይና ስለ ዝሕዛ ብዙሕ ኣይትኽእልን ነይራ። ሕጂ ወእመን ዳኣ ክወስደለ እዩ ክብል ሰሚዐ እዮ ማለት እዩ ኣገልጋሊ ፍቓዱ። እንታይ ኮንካ ፍቂሐ ወይ እንታይ ዳኣ ኮንካ ድዩ ዝሓፍቲ ሲ ገዛ ኣብ ከምዚ ቦታ እዩ ክትከይድካ ኣይትኽእልና፣ ምክንያቱ ዓይኒ ሕዝ ተቢሉ ክትርኢ ስለዘይትኽእል ዝነበረት ማለት እዩ። እሞ ወይ ኣነ ከዓ ከምዚ እንደይ ኮይነ ግን እሞ ፅባሕ እንተብፃሕና ክስ ትኽእል ዶ ሎም መዓልቲ ምሳና ክትሓድሪ ትኽእል ዶ ኢልያ ሕራ ኢላት ካብ ፅባሕ ሰኒ ምስ ኮነ ወይ ከዓ ብርሃን ምስ ኮነ ከገዛ ክትፈልጥ እዩ ኣነቲ ቦታ ሳ ዝነበረቶ ኣይፈልጦን እየ ነይረ ማለት እዩ ወይ ፈልጦ ኢላትኒ። ስለዚ በቃ ሕጂ ንዕናይ ምሳና ሕደሪ ፅባሕ ምስ ቀተረ ፀሓይ ምስ ሰብለ ክነፋ ንወኪ ንብላ ማለት እዩ። ሕራ ኢላ ምሳና ተሓድር ምሳይ ንገዛ ሒዘያ ይመፅእ ማለት እዩ። ምሳይ ሒዘያ መፅ ምሳይ ሓደራ ሰሩ ናብ ገዛ ኣይፋንዋ ዘስም በታ ኣብ ሰሙና ካልክዕ ቃል ኣምላኽ ክትካፈል ኢላ ትመፅእ። ምስ መፀት ሽዑውን ከም ናይ ቀደሙ ዓይነ ሕዝ ምሰበለ ናበይ ክትከይድ ሎም መፅ ክትኽእዎ መፅ እሞ እንታይ ዳ ክገብር እየ ኣነ ካቶም ደቀይ ከዓ ዓፀየ ስለ ዝመፀኹስ እንታይ ዳ ክገብር እየ ይብላ ማለት እዩ። እሞ በቃ ወላ ሕጂ ከማ ንዕናይ ምሳና ሕደር ሞ ፅባሕ ከነፋ ንወኪ ይብላ ሽዑ የ ዕድር ረኺበ ብዛዕባ ኣለዋም ክዛረብ ና ክሓትት ሽዑ ምሳና ምስ ሓደረት የ ፅቡቅ ገይረ ፈሊጠያ ንልዋም ማለት እዩ። ክብሪ ንኣምላኽ ይኹን። ሕራይ ዳህለ ካብተይ ምስልዋም ካብቲ መጀመርታ ዝበልከዮ ናይ ዓይኒ ፀገም ይርዋ ከምኡ ናይ እዝኒ ፀገም ይርዋ ከመይ ኣሎት ምዕባለታት ጥዕና? እሺ መጀመርያ ናባይ ክትመፅእ ከላ እቲ ናባይ ዘምፀኩላ ግዜ ዓይና ይኹን እዝና ብዙሕ ኣይነበረን ማለት እዩ። ክንዛረብ ወላ ንሕና ኣብልናና ነስማዓ ነርና ወላ ኣብ ቸርች ማለት እዩ ዓይና ውን ኣይርአን ነይሩ። ማሲ ወላ እንተረኣየ ኣተኪራ ክትጥምቶ ኣለዋ እምበር ከምዚ ቀልጢፋ ንክትከይድ ኣይትኽእልን ነራ። ብፍላይ ከዓኒ ፀሓይ እንድሕር ዓሪባ ብጣዕሚ ትሽገር ነራ ማለት እዩ። ብድሕሪኡ ግን እቲ ናባና ዝመፀትሉ ግዜ ክብርን ኣምላኽ ኹን ካል ኣምላኽ ኩሉ ግዜ ፈዋሲ እዩ። ቃል ኣምላኽ እንዳንበበት እቲ ናይ ዓይኒ ነገር መጀመርያ ክትመፅእ ከላ ገዛና መፅሓፍ ቅዱስ ኣይተንብብ ነ ነራ። መፅሓፍ ቅዱስ ከተንብብ ብጣዕሚ እያ ትሽገር። ተንብበላ ግዜ ኩሉ ግዜ ፋዱስ እያ ነራ ነገር ኣብታ ጥቃ መስኮትያ ትኸውን ነገረጃ ንኸፍተላ ነገረጃ ምስ ከፈትና ኣላ ፋዱስ ፋዱስ ጥርአ ተንብብ ምሸት ከተንብብ ኮማ ናይ ትኽእልና ነራ ታ ፋዱስ ኣብኣ ቀሪባ እያ ተንብብ ነራ። ነገረጃ ተኸፊቱ ልክ ኣብቲ እግሪ ፍኒስ ስራይ ኮፍ ትብል ፋዱስ ፋዱስ ናይ ምንባብ ግዜኣ እዩ ነይሩ። ከምዚ እያ መፅያ። ሕጂ ግን ኣምላኽ መስገን ናይ ዓይና ይኹን ናይ እዝና ብጣዕሚ የሱስ ጎይታ ይ ክብሪ ናይ ኣምላኽ ይኹን። ካብቲ መጀመርያን ሕጂን ብጣዕሚ እያ ለውጡ ምፅያ ክብሪ ናይ ኣምላኽ ይኹን። እዚ ከዓ ኣብቲ ቃል ብዙሕ ነገር እንዲ ደሎ። ስለዚ ካብቲ ቃል ከተንብብ ይኹን ክትፈልጥ ይኹን መጀመረት ብዙሕ ነገር እንዳተፈወሰት እያ መፅያ እዛ ሰዋይ ከዓ ብዘረጃ ዝበፂሕ ሓደላ ማለት እዩ። ከምቲ ፅሑፍ ዝብሎ ቃልሉ ኢኹ ፈወሶም ካብ ጉድጓድ ጥፋት ከዓ ኣናገፎም ዝብል ሓይሊ ናይቲ ቃል ከም ዘበለላ መስኪራት ለያ ንዓይ እውን ተባርኪ። ሓደ ሰብ ዳህላክ ሓፍተይ ውፅኢት ብዙሓት ሰባት እንዳኣብነት ልዋም ውፅኢት ናይ ብዙሓት ሰባት እያ መንፈሳዊ ሂወታ ከመይ ትግምግም እያ?
مهنياتو كان مجمرتا حيسكي قابتا مبال كاليت سوم مسرخب كياسي كساب حجيس نساخي أزلا حجي تمنفسا وحيوة تاخا خميت قمقم يطاقي بزعبا منفسا وحيوة تانا يلوان بطعمي يزقر رمانولا نابحك آمانيتا يتزين ببطغال لكي عاخت نورو تدلي لكي عاخت نورو بقى نتسيزن ببطو بتسخك لا قد قبرو تدلي منفسه هيوتا بتعمي يزقر ولا أنا بتعمي خاز حقوس مالت يورنا عمل أخون بتعمي يدس زولني يقرر ولا أنا بلوان منفسه هيوتا مالت مزا لوام كنابي يو كما يو انتا يو قلت تبني مزا ايونا لوام كزارب تخوينكو كلو ابي ديك زاوير ندي كلو ابي زاوير ولا انا باك تمت خلاصي فقر املاخ سلا زخوني وي زاوير سلا زدالي انا حياه بالي نصنيح بزعبه لو مالتي تدغيم اللي نعي مالتي كبرنا املاخ حجون بزعبه لو ما نخزارب تخوين كلو ابي ديك زاوير زاوير حيزو ولا مزايا انا كن كم دحلا كنتاي مبلكو كمتي نعمي نروت عرفت استمنى يسمى أنا اللام حجي أبزك زيز عرفت ترى يزمنى اللام مالتي سلازي كبرنا عمي خوخون بزقات عمي كمسكونا جرالينا قرع لني بزقات عمي كمسكونا جرالينا بعال بيتي عرفت مجمرة بتعمي بقي فرن قبرنا عمي خوخون انتاي نيرو لون تبهل على حنت حفتي كمزق همزي إلى حجس كل تيمس فامي لا أطبو أي كونة ندلا سبيت سبيعة أمات مسانا تجاورك ناس كمي مسلكة ملاجة تنبيت السبا بزعباتنا تبرا بار جراوند كل يعلي لي شو أنت علني هو سأجمع يلن ندحر سخدا اللي خدا موت سأجمع يلن يلوس أقول لي زخون سبع البيت أيو أتوصل من البيت أم ما يكفي لها تسألت مالتي بزعقات أمي بتعمل خمس كل يدل لي من مخناتو بس أنت زي دقفني سبايت أنت زي هبلني لوان بعلا أرزي أنا خاني جزاير كم تزدر لهم أنا متقطع من الليل مالتي لوان بعلا خا أبزر الجاز أخت بتصح قال لي البيت أين بور النهب على البيت أي مالتي كبر ما عمل خخن قويت عز يبارك دهلك حفتي لوان لوان كم لوان كتكون يتدلي نقر سكنقرني شي بيدا باركا كمتا أنا كوهونا يزدلي قويتا بزوحي غير لي أبهي واتي لويت أني محرد غير لي تأمر غير إيو حجي هناتو سعابيت ناي كروسوس ورمزمور كوني إيه أقول قاريت كونا ناي وينجي لويت كونا مالتي كمتي أنا كحولو زدليو كمتا أنا أبقالو زنبرو زرلوخو كمتي كألو حكي رخي بي زرلوخو كمتي بحدش تعنا رخي بي زرلوخو حيلي منفساوي هوت رخي بي زرلوخو كومو دمانة تم أطلما زرلو نتم نكروسس عمام مزيلو نتم نكروسس فليت أم مزيلو أب كروسس أبتبرهم زرلو كباتحو كآتو كموتو نتحك إيك ألوان جيل كسب كلهم كنت أنا بعود زنبرا زل خوصم كعود كنون كنا بروك قال تحك إيك نبرم إزي عن زر اليوم مالتي أرك كبرات خطات التي ما أزر سماي إز بمخنيات حدش عمت ناي كتشان إسران كتن بعد الدت إز بمحالة لفزلو فري مدب نايم بحف الشو نقلات منك أكا حتى كنت إسك بزعب على الواب أنت هي كتب لها مدى الأخر يسوس قوي تاي بزعب على الواب كحسب كله خسي أنت هي بقولكو جابير مسكن جابير راب كجيزيون سب سب على الواب مالتي حجو مال ثاب كن جابير بزعب على الواب كحسب كله حجي داسام جابير باركم كساب جيزيز لقي فما بات إغزيابير زهابهم تسأقا إغزيابيري بارخ حجو نساتهم ناناي نانقاد إغزياء مالت زخدو لغزياء ناخلي قن حادة نقر مالت يعني زبلو مالت بيزعقات عمزين هزب عملخ حجي اللوام ما يكون لسب حجري عيلي يزحسب إغزيابيري مسكن مناتو
نسب كل جزء سبي زاد اليوم مالتي مناتو نلوان محاز مالت نلوان مدقاف مالت نلوان محجاز مالت إخزيبير مسكن ثمان قست أملاخ مصفح مالتي لوان كألال سواي كونت سلزي إخزيبير مسكن أنا تايبل إخزيبير سبات كهبوا سبات كهبايت اللي مالتي إخزيبير سب كباحجون بخل زد قفوا مالتي بمنفساوي إخزيبير مسكن مس أبونات أتوزبلو بتزد لياب ماي فاينانشال بخل نجار مالتي إخزيبير مسكن بخمز مالتي مهناتو نري ألا نمس كرمتا إخزيبير كبيات السيوان تعينتي وات حيزالا نبحك خا إخزيبير سينت من قست أملاخ أتسألت مالتي من قست أملاخ تقتل سب مخانا أنا مالتي إخزيبير مسكن سلسلة زعقات أمزي نزل تلفزيون زكاتا تولو سبات مالتي قال سبات أبلبهم تصور أنت دا حدي رومسي كدقفوا مالتي إخزيبير مسكن إيدي إيدي لنا نفس وكيف سب حلف إنك سمع بزعبا الوامي دل مالتي نات نات تصب ما تأخن رأينا دالي كم تزبلة تو دالك حفتي إخزيبير مسكن نعرف دليلنا دالا إخزيبير بارخ سلسلة أبزمانها سب كركب كله سب زعرف مالتي قال أنا غير معرفي كونا سلسلة مستزلاتو تعنا مستزلاتو خلو نقر سبير ليا مالتي سلزي أنا إزي نقر كترك بزي نقر كخون الله بكر ما أملاخ يتسأل مالتي بزي أبيري مسك طيب بارخ زي أبيري مسك تعني ده سبيل كزي يا بزعبا لوام كتحسب كلها مجم تابو أزي جمرت أبو نقر كوكوارز أي تدليني خا نوسخ خيط كعبي كم تنا أملاخ ونتأمياتو تبهجو زي الله تقرقلو تدل زي اللون أبعد درجة بتحقق رئاسة الليم والتي سلزنة صباحنا مع بايا وحزنت كا قالك زي أبير سوسورنا حد عندكم سوسور خمس بلة تحلف النت كأن خلا أيكونن لنفس وكف أمان يزم الكوت أي مالتي بزويت زقارم زعبي أقل قلوت يسوس كرسوسي نهارت نتالهم بيتروس وديانا تفكرون ودي أخا أباقي أحلو سلسة قزي حاتيتو قزنة زعبي أقل قلوتي أملاخ ونعنا بحد رزهابنا عيوني مالتي قويتا يواركم دا سامي ساب حجي خمس جيرو تخانا خينو ما بغلو اي حواتكو ينو ما بك أزلاخو ننا قبرو أبيتهم نسقهم حافتهم جيروم ساب ساعة زي كدق فوات أنيهم أبا أملاخ عبي أقل قلوتي مالتي زي نا أملاخ كأبها زبلو مسواتي أقل قلوتي سابيان سابك ساب كتكون كتعبي كتوسخ لازم منفساونا قرون ببزوح نقرات كي تتحزت كتوات مخنيات كوينو لقي فهم دوا بيلو ميو تصباح نقول دوا ناي كلاتنا تقوريو ناي كلاتنا حلا في الناتيو زي أبير نعازد دالو بلوز نقر كم زلونا أملاق نأمن تحجي تبقو نقر زقبر الله تصباح ونكا أوزبلز نقر كم زلونا أمن كم حوات كا أوشتنا حلا في النتوين كينا تقورنا حافتنا حيزنون كندقفا دو كنبل كا اللابو مالاتيو مغنياتو زاسة بزي أتدقفها مالت ناي بحق وانجيلاويتيا بمغنياتها نمد حزمت وبزوحاتي معنا رقز أني أبزن زر أخوة وحدات عمتات بزوحنا وانجيل تسأقا زر أخو الله أباستقون أبزغدتو وانجيل ممسكار دحر زي تبلا سلازي عبايا قلقاليتيا أبلبين عي عبايا قلقاليتيا بحق إيك زي أبير كتك أمن لايو نزل نحسب ونسب بتزلو بتخدقفا زلو خدقفا حلفنتك وستك نهزب أملاخي الله بمالتي كبرنا أملاخ ويتا بارخ بزعوال بغم بزعوال واب قبل تقويني زيابير مسكن زيابير حليب زيابير حليب حليب ناي زيابير كاري ناي لنا زيابير مسكن ناي متى اكزياد ما زيابير يفلتي آمين نحنا قن كم سبات لك أخم زيزان لك أيك زاروال صنحا زقبان نحن قبر كم زلنا ينك زاروال صنحن كم أخ نقبر علينا بحكين دا سامي أنا بتعمي زغن يغن تيناتا ثم سرار حسي يغن أنا ونياتو قدس كني زيابير مسكن كم زجرم نزعوا العا خم زجرم حاقفهم حجمسي بكا قويتاس كم إذا أمسل تسقى يوزح لهم يلس غني زيابير مسكن قويتا بارخ أبزخ أبزح هو زيابير مسكن جغانا يلوام دلما أبقى الأملاق ستايبل نقدم تسلكون من قصة أملاقون يزبلنا دحري كله هو سخ الكون لنا لو أميكا نبحك يتصدق من قصة أملاقن حجة الله إذا أبهر كاسك عم يجرى شخفة سماي أمني زدلي أنا دحري يقول مؤشش من جرانا زدلي أنا لو أمزي أبهر يفلتي يتصدق من قصة أملاقن حجة الله يتمتعين عاز خوين دما زدلي نسقعد ما زي أبهر يحلي أمني يعني
زي أبيهر أدالي والله حوات نخجل صوت صنيحن برج زي أبيهر يحلي يري خازي أبيهر مسكن ولا عنتو داكو دا جلس أتا نعمي نورس بلتا تعرف دليتا إحنا عرفتن دليا لا نحفتنا زي أبيهر كأزي هذا كله كمان علي حلي الله يمزق بعنا جن كنت لي الله خم تعاون أزف أرخا كم دقفات صبوي كم حزب عمل قمادتي أكلتنا إذا قل عزيزي لك خمزة حانت أكلتنا صفرنا كما إنا خنريا أكلتنا سلسو خلتكم أجرنا هزب أملاك نزا قل عزيزي أخن تقفاي قبالنا هنا تبرغتي نعان زي أبيهر مسجن كبرنا أملاك أبزب صحيحة أنسي كافت برغها خمت زبولتو أبزن برغتو بتخلو قليس أتلنا كافتوز إيس أبز برغان زي أبز حوان أمو أخت أدخل أختنا برغان بطار ماني أفت زبالتي زادر نقعد هزب أملاك منغو هزب أملاك سي قلس بقى سلاء خيبلي كم موزك براها تقنعتي زي أبيهر مسكن حجي أنا عبز مزقه نفت غزة تحت تانية إزي أمال تعملتين ولا خط مسكرسي حجس نزن مسلمة لو ما حس ناس أنت مسكر كلن سخمي علو تلبان حجي قل جلس أنت هيكون يخون قلد معنك أفضل خون زبلا تحساس بالله يبلك الناس آخي رايز مزقك سخفسوسي زبلا تحقو شاها تقبل نتا حطو زخونة تا زخونة نقر بقى مسيح خاد نقر هين عينا توسط يا تمصالي مسحب كل استحتني إذا خاطر ما يكن عتا مسرتي زي أبيهر تأخهم قال قا نقدم سلك من قستام الحمد لله يدحر يخا خلق من لا لكم كم زمن لا لنا ما مي أمين زي أبيهر مسكن كبرنا أملاكون كم سبات جب زقبان هنقبر علينا زي أبيهر باركم ويتباركم نزي زي سمع زي بلا قا زي أبيهر لبوي لا علو بقى كبرنا أملاكون ويتاي بارك بزاق قطامي بمقدات عمت حدش عمت نكتش أنا إسران كتن كتم حالة في تدريد من أختي سكرنا عملاقون ويتاي برخ عمت حالفو خال حدش عمت متأمنا الله زي أفير مسجد عبزنا إذا حالفي عمت مسكرنا بزعبا ألوا مقوالي كن مسكر تاني إحنا صبوز بنا مسكرنا هيوز بنا مسكرنا حجي خامس أي عمتاتنا خا زي أبيهر كابزن العلي بمخنيات زي كان زي بمخنيات زي أنا زي تسمعوا بزحات زي أبيهر عملاق لبهم كخفت اللهم أتم زواسي وين كدقفو أتم تدقفو وين زي أبيهر لبهم كخفت اللهم أزي سؤالتي زي أبيهر مسكن حجي عندها سامحوي أرأيه بزح السب كو دقفت خوينم كم أخي دقف كندقف كم زلنا لهم قاليك كافتس ألمتنا برهان دوزا المزا عمتات قال لك خاب زن العلي برخة زلو عمت كون لنا يمني زي أبيهر مسجن زبا أملاخ لبوي اللعاقل ويتاي بارخ اتزعبي برختي نحجنا دلنا خبرنا أملاخون أبزي سي اتي ناي مجمريا ان جمهورو المنقس أملاخ نخدو المقدي نحجنا دلنا نزم مقدنا زغا أطرينا أزنعنا خنكي زي أبيهر صوقو يبسحلنا ويتاي بارخ عمت دستا عمت مسجانا عمت بك أمي مرخ عمت وانجلي كبر لنا زي أبيهر باركم أخذكم كأزي أبيهر بك برخ بكم زي أبيهر باركم إذا كان زي أخا عند سفحت عند عبيت كيد كانت جميرات الله بمزح وألقوات التجميرة الله كابزن لعلكم كأت صورتنا تمني فناني لذي كويتا باركم እግዚአብሔር አብየር ሰመስከነ ይሁን አብልበይ ዘሎ ቃል ሀጆን እግዚአብሔር ዛሃበኒ ማለት ይሁ ከንታንቱ ዝበልከ መዝሙር ከገልጾ ደስ ይብለኒ አብ አምላክ ተስፋለሁ እዚ ዘሎ ሁሉ ቻሌንጅ ለዚ ሀጅ ከመለስ ዘይ መስል ወላንተ መፍትህ ዘይ ብሉ ዝመስል ኩነታት አብ እግዚአብሔር ግና ተስፋለሁ ተስፋና እግዚአብሔር እስቲ ጽበይ አምላክ ካ ይፍረናኒ ስለዚህ ዘሎ ናይ ምድርና ኩነታት ናይ ኤርትራ ናይ ኢትዮጵያ ይሁን ስለዘሉ ሽግር እግዚአብሔር መፍትህ ይገብረሉ እዩ እግዚአብሔር ከመልሶ እዩ እግዚአብሔር ከጻናን አና እዩ እግዚአብሔር ከረዳና እዩ አብ አምላክ ተስፋለሁ እግዚአብሔር ይመስገን ምስግዜና መታና ሐጽር ከብሎ መዝሙር ከዝምር ደስ ይብለኒ በሐቅኻ እዝ መዝሙር ከዝምር ከለኹ አምላክ ነው እሽጠይ ስለዘ ጻናን አው አውኻ ተስፋ ከምዘሎ መልሶ ትብዓ ስለዘ ወሰኸኒ
نزيد سمع أخوله بزق على زخت سنانع لازم أزمر زخت سنانع تصفونا بكزي أبيرك جبر أداونا بكزي أبيرك العلمة عن كزي أبيرك تمسكنا يخون هاللويا كزي أبيرك تمسكنا يخون هزب أملاخ كله فترت تصفال لنا بكزي أبيرك تصفال له تصفال زي بلوز مسل كزي أبيرك نا تصفوي كزي أبيرك مسكن نتو على حدا زي بلوز مسلو العلمة إنه كله زخون تصفانا كنا كزي أبيرك كزي أبيرك مسكن لبي خال شبر أبان لاخ تسفالو بؤتا أمانان أبان لاخ تسفالو لبي خال شبر أبان لاخ تسفالو بؤتا أمانان أبان لاخ تسفالو نخطو يكون انت تبيتنا كفتنو يتقال زهبنا نخطو يكون انت تبيتنا كفتنو يتقال زهبنا نخطو يكون انت قلتنا كمل سو يتقال زهبنا نخطو يكون انت قلتنا كمل سو يتقال زهبنا الله كحسو سلكوي كونن كيت عاستما ودسوي كونن الله كحسو سلكوي كونن كيت عاستما ودسوي كونن زبال زكبر امور قالو يصنع لبخه اي تطرا تربو زبال زكبر امور قالو يصنع لبخه اي تطرا تربو كم تري اي كونن كونتات كم زيو برغت هالكا املاخ سدالو كم نحسبو يكونن كونتات كم زيو برغت هالنا املاخ سدالو كم نريو يكونن كونتات كم زيو برغت هالنا املاخ سدالو كم نحسبو يكونن كونتات كم زيو برغت هالنا املاخ سدالو نخطو يكونن تثبيتنا كمل صوت قال زهبنا نخطو يكونن صلاتنا كمل صوت قال زهبنا زبرو زكبر أموري خلو يصنع لبها أي تطرا تربو كم تري أو يكون كون تركم زلو برغت هالوكا أملاح سدلو كم نحسبو يكون كون تركم زلو برغت هالونا كم نري او يكون كونتا تمزلو برغت هالونا املاح ستالو كم نحسبو يكون كونتا تمزلو برغت هالونا املاح ستالو نخطو يكون تسميتا كمل سويت قال زهبنا نخطو يكون تسوتنا كمل سويت قال زهبنا نخطو يكون دمعتنا كمل سويت قال زهبنا نخطو يكون دمعتنا كمل سويت قال زهبنا سي أمير مسك آمين. أو أملاح تسفال لك. آمين. أبيش تبارك يقول. آمين. بزا أكاد أمي نزيك تشحن إسرائيل كتن. سالسيكي ألبو. ودي ألا. أبت تشحن إسرائيل كتن.
رزقات كبرنا الله يخون. بس يعيش. آمين. كبرنا الله يخون. آمين. إنتي كبرت بس يجي بس لا. إذا أبن سنة تتصابون بس بس هوا الله. آمين. لما تحك بس كذا كبرس جانا بس لا بس تصفى الله. بعد تصفى زي بس بس كم تحت إذا أبيسي تصفى الله. آمين. بارك. مهنتو كري أخر له بسي ولا نبز بس ما زامس. كان زوجي نان فريم عن سلمان اللي هو مالك، كنا نتكلم في أخر لها، جن إذا أبيه مسكن أتصاوى سواه خمسة دولار مالك تبيش شو ميتاي، خان جات تصاوى مسكن، شو ميتاي جن تحلو إذا أبيه مسكن، إذا أبيه بناي قوته، كنا نتكلم أيام خير، نجرات كنا تي خير، جن إذا أبيه مسكن إذا أبيه عبد الله تكون استيقوني، أيك أيام إذا أبيه مسكن، طاي نحن نتكلم كونا لما إذا أبيه بارك مناتو، كل كذي كنا نتكلم أيام جن مسكن، نتوبة مالك. بازمون بس حد شعر من حال ما جرب حل في جل مالتي كنا تعب زيك وخلوت كنت مثلا ما إحنا خلوت تسألنا إحنا خلوت أنت حاسين ما كنا تعب كله أكيد خصوص مالتي زي لوت كنا تعب يلا مالتي زي اللي بس ما جرب كله زي كده خلوي كتير وين زي في البارك سلسلة زي أرجع عمزي لكم بس وعمنا زي في البارك معنا مثال زي كده زي هيل سامع بسرعة إيمانه إيفن إيزر بتشوف زي هيل كلا الآن زي في البارك إذا أنت أنزل ما أيضاً زل وحواتنا عجل قلتنا نجلا قلتنا زيري مسكر بدعمينا لك لكم بدعمينا لنا فأكم بدعم لك سليكم تقرن لنا تقلينا تقركم تقرن ما يجيبه يبارك سليزي عالجكم عالتصرفة رهوة دعمة تزني رهوة زلنا يكون أكثر في زيارتنا يتاي باركو تباركو يتاي باركو قبل ما عم بحكم بمخنات حدش عملت نبنا في جرتا وعملت السلام من طرف وليد بلدنا كلاتنا نتحاوف فكرنا في كسل الخل الزمن عملت قولنا يمنى لازم نرجع عملت انتخابت انتما درس ماي عدى لوتي انتماتكم ونسكنا لكم فتو قولت هاي باركم سلتكم أقول قلتكم قولت هاي باركت قولت هاي باركم لبزحات نباركت آمین. هر ایلوام هفته آمو داتا کتبی ات دلی نگار کتاب از گنی ات دلی نگار دهرالیو. آخی. دکتر کا میسیس پروتوس گویتایی. آمین. دنیا جایی آم داتی. دامی از مسکلو. اتزت حمل جرجا. اتنسرو توانی نبرهان. تی نبود از آرمان نیک زایر آمباهی مسکنو کل محرج جبر لی عبی و تی عینی تصفح زهابنی زنی تصفح زهابنی دست آوی آقلات تصفح زهابنی دگ آوی آقلات تصفح زهابنی اتی کل نگاریک آلی زلوت آلی آکایدای زلوت آرای زکایرا زایر آمده یه مسکنو نسخ آبی ایزک کل سلز جبر لی بكأ مول زمن مول هوتي بكأ تحت أجرها كنا نعكس بكأ كنت نسخة راديو كنت نسخة تحاسبه كنت نسخة زمان بكأ كم وحقه خون جابير عم بقي بودها كل نظرة مسكنة كأ خاوك أتيلا أجر قلتي كلك زعبي قاء كلهم تنبسرات يوم مسكروا مالتي سلاز عبيني سلاز مهارني سلاز ثوابني سلاتي بهدأت من فسكوا بسلا زد أنا لعني زمهارني بدعمي إذا مسكروا وقيت يباركم قلت إلى دماء وسد رابطي حواتي وكلاتهم رحوص حد شعمت يبنم قلت إلى دماء قد بنسنتي فطوني سدرا ودابح مداي عندنا رأي بحال، بس حتى شعمتي لكم،
ይዳይ ባርኩም ቆሙ ድማል ዘር ሰማይ እዚ ሎሚ በመክንያት ሓድሽ ዓመት ናይ ክተሸን ኢስላም ክተን ከምኡን ባዕድደት ክንገብሮ ፀንሕና ፍሉይ መደብ ነዚ ዛዚና ኣለና ከምዚ ክፀንሐ ምስክርነት ሓፍትና ድዋም ካብ ከመይ ዝኣመሰለ ናይ ሞት ፈተናታት ወፂያ ናይ ዓይኒ ፀገምን ናይ እዝኒ ፀገምን ዝነበራ ሓሊፋ ኣብዚ ደረጃ እዚ በፂሓላ ስድራ ቤት ሳሚ ብሓቂ ንኣስታት ክልተ ዓመት ንክልተ ዓመት ሙሉእ ከምዚ ገይሮም ኣብዚ ዝብፃሕ ከብ ፅሑዋ ስለ ዝኽኣሎ ሕጂ ከዓ ከምዚ ክበሃል ፀንሐ ጉዕዞኦም ወዲኦም ይወፁ ስለ ዘለዉ እግዚኣብሄር ነቲ እተገልግልዎ ዘለኹም ኣገልግሎት ዝርስዕ ገፋዕ ዓምኽ ስለ ዘይኮነ ብሽም የሱስ ክርስቶስ እናባርኸ ይባርኽኩም። ስለዚ ክቡራት ተኸታተልቲ ማእዘር ሰማይ ሕጂ ሓፍትና ከመልማል በዛ ሓዳሽ መዝሙራ ገይራ ሓፍትና ኣለዋም ከዓ ነዛ ቶርታ ክትቆርሰና እያ። በዛ ኣጋጣሚ እዚ 2022 ዓመተ ሰላምን ፍቕርን ምሕረትን ለውኻትን ምድግጋፍን ምትሕጋዝን ብሓቅን ብግብርን ጉዳያትና ንፈትሓሉ ዘመን ክኸውን ኣብ ሃገርናን ኣብ ህዝብናን ኣብ ዞባናን ኣብ ዓለምና ሰናይ ዘመን ክኾነልና እምነ ወይ ከዓ ዝዋርኩም ሃሌሉያ። እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ብጣዕሚ ደስ ዝብል ግዜ፣ ብጣዕሚ ደስ ዘብል ምስክርነት። ንኣምላኽ ክብሪ ይኹኖ። እዚ ምስክርነት ከዓ ንብዙሓት ንምድሓን ምክንያት ይኹን። ብዙሓት ይፀናንዑ ብኣምላኽ፣ ብዙሓት ይተሓገሱ። እግዚኣብሔር ይመስገን። መወዳእታ ተወርታ ክንቆርስ ኢና፣ ናይ ሓጎስ ተወርታ ማለት እዩ። ክንቆርስ ኢና ናይ ምስጋና ግዜ ክንልወና እዩ። ተገሪመን ድየ ክንብሎ ኢና ንኣምላኽ። ብሓቂ ዘገርም ኣምላኽ እዩ ዘለና፣ ናይ ብሓቂ ዘደንቕ ኣምላኽ እዩ ዘለና። ኣሰራርሑ መስተንክር እዩ። ምስክርነት ናይ ልዋም ብዙሕ ከገርመና ፀኒሑ። ብኣምላኽ ኩሉ ግዜ ኢኻ ትግረም። ዝሓለፉ ተገሪሞም፣ ንሕና ተገሪምናን ዘለኣለም ክንግረም ኢና። ተገሪሙ በቃ ደት በፅሑ። ናይ እግዚኣብሔር ኣሰራርሓ ዘይውዳእ ኣዝዩ ኩሉ ግዜ ሓድሽ ፍሉዩ ኣምላኽ ውበትካ ፍሉዩ ኣምላኽ ውበትካ
Jesus. Hey, I'm the belay. Bahai Zelke. Bahai Zelke. Bahai Zelke. Hey, I'm the belay. Bahai Zelke. Bahai Zelke. Bahai Zelke. Hey, I'm the belay. Bahai Zelke. Tagari Mane. Tagari Mane. Tagari Mane. عبيرنا خنا مسكنا إنا زي عبير مسكن كبر مسموهن لازم تجز زخفة أملاخنا سما عبي زي عبير مسكن سمي بارخ هاليلويا سما يا ربنا نمسكنا كلنا أصحى عبي خم وتمسكن زي عبير ربو عبيت كات أجبنا وزيرنا أين بسحنينا أصحى جن عبي خاز زي عبير ربو دقيمنا خبرنا بكلنا لازم تجز زخفة كاز زي عبير ربو أصحى عبي خم وتمسكن وأملاخي نزام عرت زيا ما ديب كعويتين أملاخين قبرتك خنص أبسط كبخي أخوين لنا مخبرين بكالنا واملاخي مكابنا خاء نبرخت نمدحن نسلام ندستا نخاخا نخبر خوين بشي مرسوس تصل الله زيابي هرابو خود زلنا زبلنا تكاي زيابي هرابو ناتنا نولو بسلطان كاي يودق نبلا لنا زيابي هرابو خود انتنا نسخط رايتو قطعتر واملاخي سلزا مدب زياد سلزا ساعت زياد كادا جيمنا خمين بكالنا واملاخي نزي لبهم اللعائلهم زيابي هرابو كم جيرم زي ابي هرابو قبرتات كا خنزنتو قبرتات كا خنغر تقبر لنا وعلت كنزنت زي ابي هرابو ازمن كبا خاي خوين لنا مخبر نبكالنا ابونا نمسكنا كالنا برك زي ابي هرابو انها احوات بحس احابيرهم كنا برسك ندي سنه ينتعمن او خا برخت علو الكا زي ابي هرابو برخت كا سله تزقف كالنا نمسكنا كالنا واملا خي بقول تبارك الناس سله زلخا تمسكن حجي خا نزه ساعه نزه غزي ما بخنا ركوالنا مزاي عمتاتنا خا زي ابي هرابو نعخن بكالنا واملاخي عمد سلام عمد دستا عمد حوس كل زي ما برت رسو زي ابي هرابو بحدش معرف كنت كفته زي حدش عمد زي ابي هرابو انا بخنا رك ولدنا نا اخذ چنقه كان غير سلا زي لد دقي ما خبرن بكالنا ابي ان كل خمت فطمن امر الله ما خبرن بكالنا ابي متمات لو مر عينا حسابنا ما خطر زي ابي هرابو نغراتنا كل تفلط الله خمت زي ابي هرابو كل مودات خمت غور الله انا امن لنا واملاخي دقي ما خبرن بكالنا نحنا ام قدنا نحنا أبكني خازي أبي هرب أمنات كلنا ترحل مالس كدق فنا نتصلنا أبونا كل تقل أملا خمة مسجد حج خا أبزي إن صرح كل خازي أبي هرب أسخاس لز خبرك متى أجزي هذا ما يزي أبي هرب خان ركب لنا نقول له ما قل قلت زي أبي هرب ما أزر سماي بي يسوس كرسوس سلطان زت بارك يخلو أنا من ملش يسفح منكم من ملش يسفح زي أبي هرب رأيتها من ملش يسفح بشي يسوس كرسوس نحنا خازب أملا أبقول من كلنا زي أبي هرب كم تيس أجا خازهاب كنا كنا خندقف قلت مستوى عنا خفض نتصل لنا أبونا خلنا ندخل أمرك خامو تمسكن كبري نسجانا خلنا نعخيهن بقوي ثابي يسوس آمين حدش عمل قلت شحن إسران كلتن نخلهم عملتي أبي إشتراز اللو أو أبو تساها قرز اللو زي أبير ناي عملت نحبوس عملت ناي سلام عملت ناي متحقف عملت تسفانا بك تثبيتنا ملس زرخ بلو عملت يكون لنا آمين بتسنا نعنا زهون اللو بزي يكون لنا آمين بتأخ خاب يكون لنا آمين نخلهم أبي إرترا بيت مؤسر تزلو نخلهم أول أبوتي هاجر زلو سلام يمنا آمين نحوس حدش عملت آمين Thank you.
كمتزاربو بنرجعتو سماي كخفتو يوم صاخوتو كبدا يوغيرو نسيت تاي وانجلو بأخدتو يوتي بلو تحينو كبدا يوغيرو نسيت تاي وانجلو بأخدتو يوتي بلو تحينو من شي جيكنا مفريد كبوعات جيرو كوفو ما يوم درقل باكو بيت لاني بزوحات ما يوم تجنن معكم يتلعل بزحان